Para cerrarse, no sé qué corta el corico. Ahora también abarca jamajago. Sirif, Junuan Bachen. Abel Karachio, hay Shahrote, hay Chutio, te salam corgón. Que si es y jam nanogón. Mahani Ajalian. छतरा रोहानी अजलियान शेली परवरिश करता है कि हद तक माशरो बचे रोल मॉडल सौ सोनी और जो तान हते ब्रागिनियन लोटवाना व नौजवान अजलियान ते ई पैगाम दोम कुछ ते की हत मवाके मिलाव होने की हदत कराचियों को शहर की थी ये चेंज एजेंट हो किरदार अदा करी को कैपेसिटी पैदा करता है और माचरा कंट्रीब्यूशन को रिली की थी सुनियो राइंदा की करोड़ कराचियों छुट्टियों तेल अब बहुत हजारों इस बोनी जिस पर आजरिया सुनी लेकिन अब ये कुछ की मैं बहुत क्लोज इंटरेक्शन को सुन की बेची शेर हसे इसरार सुबुरो शिकलक सप्रिष्ट मौजूदा सुर अवा दो वक्त दुनिमान की मा दूर दी लोटो विरो यहाश एरा शेर जमो गुटा शेर कुरा की इसरार सुबुरो दूरो गोन इजगा शेर अवा बार बार दुनिम की या खुदाया इसरार सुबुरो ते कराची और शहर तान शका जगा देती हरो हते सलाहियतन पॉलिश न कोरी हेना गिनो हते छुटिया मुजारी नो नजीरा हनुन छत्रार इबुल टिमती असासारी महरूम बहुश और हे कस्म हजारों कोसुम की बराहिरास में ताल्लुक निकी या कोसुम की मानिशस निकी लेकिन हे सैकड़ों की तादाद आसुम जो मैं गुजारिश सते कि हया क्या कि मां ब्रैगिनी लोटरोआन या का गिनी जुर्गिनी असुमी इसा छत्रा रो इलीट अन मुझे शामिल इलीट रो डिफिनेशन है कि हसे महदूद तबका या महदूद अफराद अनि ग्रो कि हतोते हते मवाके मिलाओ बितिशनी कि माशरो तकरीबन 80-90% आबादी होते हते मवाके मयसर निकी लिहाजा इन एसेंस इसा छत्रा रो इलीट क्लास और इलीड भी को सुरा तरह किसा सुरा रिस्पांसिबिलिटी दी बहुत ज्यादा बनी असल रिस्पांसिबिलिटी है कि इस पर छत्रा रो माशरा छत्रा री दूरो नाम हते दूरो मुख्तलिफ कमराशन या तंते इस पर तहसीलो नाम दोस्यान या मुख्तलिफ देहान नाम दोस्यान है थे दूरो मुख्तलिफ कताम दुनिया को बात दो है कि इस पर है खतानो इस्तेहकाम और जरिया क्या इस पर मजबूतियों इस पर स्ट्रेंथ क्या आ रहे को हसे है कि अरंदू अर्गनी बरोगला भी कपाती और राउले अर्गनी गोबोरा भी कपाती इस पर हमुनिया पाती इस दूरो फर्दों को किरदार अदा करी भी किये सोची हस इस पर स्ट्रेंथ हस इस पर मजबूती और है जो अंडरस्टूड की हम उन इस पर है सुना तहकीक और को जरूरत नहीं की थी हाइड्रोजन और जो एटम हो चें ऑक्सीजन और ये एटम मिला हो बीती हद तक वो ही मॉलिक्यूल सा उस बयान रहे है सुना मजीद रिसर्च जरूरत नहीं की है इस साइंटिफिक रियलिटी कि है कंतुरी वक्त पुरुष साबित बीती शेर बयानी ही है कस्मतान इस पर है जो डिबेट को रिक जरूरत नहीं की कि खुदा न खास्ता इस पर है माशरा के बच्चे इनकी कोशिश करो न बयान खुदा न खास्ता की इस पर हो रो वर्ग के लिए दी हरिजेंट है लिए रोज तकसीम को रिको कोशिश करो न और है दुनियों तारीखो इस्टेब्लिश सबब किच की एच टू ओ वो फार्मूला है किस्मतान दुनियों तबाही दी फार्मूला शेर क्या माशरो क्या कौमों क्या इलाकों तबाह हो बर्बाद करी को के साजिश करने बितीशेर सफ़न सारे पुष्ट या तो इत्तिफाक हो पारा पारा करने बितीशेर
اتغیر نیتی اس پائی والے والے سمجھاؤ کر کے ضرورت نہیں کی کی ہے چاہت کے سازش اس پا معاشرہ بیان ہے سازش اس پا تباہیو ذریعہ سوز بوئی رہے ہے اس ناریو بچین پیسا خون مبرا گینی ملو ٹھروان مجھور گینی مکہ گینی پیسا کردار ادا کرنی اس پا الحمدللہ تان پولیٹیکل سٹرگل ہو اندرینی چھتر را تقسیمو ختم کری حد تقسیمو کیا تو روی مختلف تان سیاسی اقتصادی و چھ مالی انٹرسٹن مفادات ان تحافظ و بچین وقتان فوقتان اس نے نیان اس پا حدو ختم کری حیلو دو سیان کی کیا انسان تان اللہ سم کیا طریقہ تان سرک کنک کریان حس لطیف ہو چین سلیم خان ہو چین سید احمد ہو چین عبدالاکبر ہو مسئلہ نو اس پا کیا رجلن بنیاد سوزے لیکی انسانی مسائلہ نو چین حد تن سلوشن ہو بنیادا کرکو اب بار بار ہے لو دمان کی چھترہ را جو قسم تقسیم کرکو خوش شکنین اس پا اب لو مسئلہ کی بنیادا حد خو اس پا ہے بنیادا رد کرو سین کی انسانو چھے ہاتھو ذاتو تا لکھتو چھے ہندو رب مجھے شیر ہاتھو کی قسمت تا یونو کوریان جان اللہ کی قسم رازی کوریان اس لطیفو مسئلہ نو جو کار کیا خاندانا پیدا بیتی سور پھر ہاتھو ہو کوشش ہوتی ہاتھو جدو جہدو تعلق مکی لیکن کیا انسانو رویہ ہاتھو قسمیش ناری ہاتھو ہاتھو ہو ارادہ دی شامل بیان ہاتھو کو سوچ دی شامل بیان لہذا اس پا انسانینن کیا دور پیدا بکو بنیادا حدتن تخصیص نکرو سی کرکو کیا اشناریو پیدایشا کی کیا اشناریو کریشنا انسانو کردار نوشوئی ہاتھو بھی بیٹھ کرکو دی مد حق نکی البتہ کردار ہش اشناری کی حس انسانو سوچو ارادو سرا آدو وقو پذیر بیان لہذا اس پر رویان جنیاد جیو ڈسکس نکو چی اتتا رویان ڈسکس کو ہے بنیادا الحمدللہ اس پر تل اسٹرگلو کوری گو سیان اس پر حیل ہو دو سیان کی چھتر رو درو ہے ماحولو خراب کوری کو جبرا گنیان مجھے اختلاف پیدا کوری کو کیا خوشش کے بیان حسن مسئلہ کو نام آچی بیان اس پر آتو رد کرو سیان حسن تیرا دریز موتی کی بنیادہ بیان اس پاہ دو رد کرو سے پہلے جیتے ہنونا ہے مائی اس ایڈی کو میں مقصد ہے کی اس پاہ معاشرو دونوں چھو وور کیا کشنی حتی مجھے اس پاہ ثقافت اس پاہ زبان اس پاہ عدب پھر اس پاہ دونوں چھو وور بد قسمتین پھوک مودا پوشتی حیاء اس ثقافتی پروگراما بد مزدی ہوئی میڈیو ذریعہ اس پاہ پتا بیتی اس پتہ دکھ توڑتا ہے کہ کیا انسٹرومنٹ کیا اوزار ہوگا نہیں کیا اشتہر ہوگا نہیں کیا وطن معاشرو کی کوریک مشکمان حتی اوزار ہوتا ہم تقسیم کو کوشش ہوئی لہذا حس اس پہ بچین انتہائی دکھ اور اس پہ ہر دیو دن تکلیف توری کو مقام کہ میں چھترہ رو ثقافت میں ادب میں شاعری میں روایات میں معاشروں ایتو چکے کو بچین دونوں چھے وور کہا دی کی ہے دونوں چھے ہے ووروں تقسیم کری کو خوش شوارے اس پر نہ صرف ہتو ہستو دو سلی بلکہ ہتو ہستو غردے ہمی غردے نہیں کہ ہتو اٹھامی آ رہے ہستو تن تن نصر پر سکو سار ہے قسمہ ہے دہشت گردیو ہستو ہے پیغام ہوشوئی مختصر چونکہ سیاسی لودی کو موقع نو اور ہموش مواقعہ اس پا پولیٹسائز کوری کو ضرورت دینے کی کورے کو اس پا ثقافت کیا کشیرہ سے مسلم لیگی ہو دیا تا ثقافت تان حتی پی بس پارٹی ہو دیا تا ثقافت تان حتی پی ٹی آئی ہو چے حتی جماعت علم ہو چے حتی جماعت اسلامی ہو دیا ثقافت تان کاجی تو مانی تا ہی دیا تو ثقافت کی نہ مانی تا ہی دیا تو ثقافت بعض رول تو مانی تو سورا فخر کنین بعض پھوک سورا ملو دی کو خوش چکنین لیکن اس پا باز نزدی تان ثقافتو سم ابا ہنی سے دیس راج صاحب سلو دے ہوتا مد زیاد زندگی پشاورا تیرے بیدی شیر ابا پشاورو تان پشتو ہندکو سپیکنگ
بیگنیا ساری معذرت اس رہے جو دم کہتے ہیں اندرون شہر کریم پورو یا چک گلیو حد تنگ و تاریخ گلین حال بابا حد تن مجی ٹھیک ہن کو لدنی لیکن کیا وقت کی حاجت حیات آباد دور گانتا نیتت اردو شروع گئی لیکن اول تان چھتر رو جاو سرا فخر کو من کیسے لڑکو ہو ایجا آسور کریم آباد و سسما آسور او ویرونی چھا آسور یک کراچی و مادرن سیٹی آسور اسے تان توار رو سرا فتا فخر کوریان ہے بچے اندرکی اول تان چھتر رو کو موسار مستقبل ری مایوس ہے بگے ہندکی الحمدللہ مجاو پی ایش دیل کو ریدی تان توار رو سرا فخر کوریان مجاو پروفیسر بیدی تان توار رو سرا فخر کوریان مجاو بیروپلین بیدی تان توار رو سرا فخر کوریان او کہا کی ایک آد ہے تو مجھے خدا نہ خواستہ کمپلیکس و شکار دی رائی دی ہتو ہوتا اس پکیا رہے سنو ہتو سرا رخم کوریان کوریان کو ہے کمپلیکس کیا کہ شیر اس کی لحظی لحظ سم چنجال نو کرونی ہتو سرا رخم کرونی تاکہ ہتو آتے لحظی دی دیری کوریان اخرا مجھے پروگرامز ایون منعقد کوری کیا کشیر ہمیں بلڈ ہیکٹک ایکٹیویٹیز اس پر یہ سٹوڈنٹ لائف آسی کا اور ہم اس ایکٹیویٹیز پورا ٹورنمنٹس وغیرہ کوریا اس ٹائم اس پر پتہ کی ہے یہ پروگرام ارینجمنٹ کن دوری ایفرٹس شامل کن دوری مطلب ہاش کے خیل شامل کن دوری دیکھ شامل اور اخرا گتی حتیتان تے جذبہ و سیٹسفیکشن ارگائی کیا ملا انہوں بو لہذا اوا اسرار صاحب اور تان اچھے اسرار سے وہ اس پا کہانی مالی ہے صحت و روی نو حضرت بسات پتا اس تان اورو علاقو ترقیو بچے قربان کرتا ہے شاید انون کروڑ پتی بے سیر لیکن ہش کا دیری پیدا بنیان کی حد تان ہے کا دیری ہو سورا ارب و روپے دی قربان کیونکہ اس پا تان ہے صحت مطابقہ 50-50 اوہ ہورتے اس کو ری اسم کی ای 50,000 تو کرے ای 50,000 اوہ کوری یہ اخیر نظرانہ ہم یہ ارگنائزر کا کہ اس نے ہمیں تاں تک پریزنٹ کو تھی اس پہ ہے خود کو جو لوٹ کو زیاد کو قبول کرو باقی آخر آبا کیا کیا ایونٹ ارگنائزر اس نے ہمیں تاں بہت شکریہ ادا کرمان کہ ماں تین موقع پرانی کی آبا ہے آگی تھی تان حتب راگنی اسم کی آبا حتا سم ہر وقت ما اشتیا کشو کی آبا حتا سم ملاو گی تھی تان ہر دیو پکلوان حتا سم شیئر کرو ماتے ہیں موقو پرانی سپا چین اوا کیا کیا ایونٹ ارگنائزر رسو میں تم بھی شکریہ ادا کرمان اوکسا ٹائمو زیاد گانتا ہم ای بھی تیس پا ہے پروگرام انجائے کو سیم شاء اللہ بہت شکریہ پر میرے بڑی شکریہ مہمان خصوصی پاکستان تحریک انصاف چترال و صدر جناب عبداللطیف صاحب تا اوا کراچیہ سرو تمام شتر و باشندان تے گوشکری وطان تان منیجمنٹ و سی ایس ایس ڈبلیو اے کراچی گوشکری تو تان گناگون مصروفیات اری وقت میں حیاگی کو بچیں و حیاگی بھی تان شیلی خیالات ان اظہار کو رسپا افسر افزائیو کوری کو بچیں تا بہت ہی مشکور اسوسی و آوا ناظرینہ تے گزارش کرو من کی ای دفعہ خور بھرپور چلان دیتی اس پہ عظیم میں نو شکریہ ادا کرو ابا ہنی سے گزارش کرو من کی انو صدر محفل ریٹائرڈ صوبہ دار امیر اللہ صاحب کی